ھۆرمەتلىك ۋەتەندىشىم، نۆۋەتتىكى لېكسىيەمىزنى باشلايمىز. ئامېرىكا ھەربىي ئايروپىلانى جۇڭگونىڭ ئارال ۋە خادا تاشلىرىدىن بىمالال ئۇچۇپ ئۆتۈپ، جۇڭگو ئازادلىق ئارمىيەسى بىلەن تىركەشتى ماۋزۇلۇق خەۋەر. 5-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، جۇڭگو دېڭىز ئارمىيەسى ئارال ۋە خادا تاشلار ئۈستىدىن ئۇچۇپ ئۆتكەن ئامېرىكا رازۋېدكا ئايروپىلانىغا سەككىز قېتىم ئاگاھلاندۇرۇش بەرگەن. تالاش-تارتىشتا قالغان جەنۇبىي دېڭىز، جەنۇبىي جۇڭگو دېڭىزى، بېيجىڭ ئاراللار ۋە خادا تاشلارنى ياساپ چىقىپ، ئۆزىنىڭ تېررىتورىيە تەلەپلىرىنى قوغدىماقچى بولدى. ئامېرىكا ئىسىملىك تېلېۋىزىيە CNN خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. بىر ئاۋاز، ئىنگلىز تىلىدا كېلىۋاتقان بىر ئاۋاز. بۇ جۇڭگو دېڭىز ئارمىيەسى. بۇ جۇڭگو دېڭىز ئارمىيەسى. سىز بۇ رايوندىن دەرھال يىراقلىشىڭ، دېدى، دەپ خەۋەر قىلدى. ھەپتىنىڭ ئۈچىنچى كۈنى چارشەنبە، ئامېرىكا قوشما شتاتلىرى سىنلىق تېلېۋىزىيەسى CNN نىڭ مۇخبىرى ئامېرىكىنىڭ P-8A دېڭىز ئىلاھى بەلگىلىك رازۋېدكا ئايروپىلانىغا ئولتۇرۇپ، رازۋېدكا قىلىش ۋە خەۋەر قىلىش ھوقۇقىغا ئېرىشتى. ئامېرىكا ئىسىملىك تېلېۋىزىيە CNN نىڭ ئاخبارات تورىدا مۇنداق كۆرسىتىلدى. ئامېرىكا دېڭىز ئارمىيەسىنىڭ بۇ ئەڭ ئىلغار رازۋېدكا ئايروپىلانى 4500 مېتىرلىق تۆۋەن ئېگىزلىكتە سپراتل تاقىم ئاراللىرى ئىچىدىكى تالاش-تارتىش بولۇۋاتقان ئارال ۋە خادا تاشلار ئۈستىدىن ئۇچۇپ ئۆتتى. بۇ دېڭىز جۇڭگو يۈزى جۇڭگو دېڭىز ساھىلىغا 1000 كىلومېتىر كېلەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئەمەلدارلىرى جۇڭگونىڭ سپراتل تاقىم ئاراللىرىدا يەتتە ئورۇندا توپا تىندۇرۇپ، ئارال ياساش پائالىيەتلىرىگە بارغانسېرى دىققەت قىلىشقا باشلىغانىدى. تەيۋەن قاتارلىق دۆلەتلەر، مەسىلەن، فىلىپپىن، ۋيېتنام، مالايشىيا، برۇنېي قاتارلىق دۆلەتلەر بۇ خادا تاش ۋە بۇ ئاراللارغا ئۆزىنىڭ ئىگىلىك ھوقۇقى بارلىقىنى تەشەببۇس قىلىپ كېلىۋاتاتتى. مەسىلەن، 1000 كىلومېتىر دېگەندە خىتاينىڭ دېڭىز ساھىلىدىن 12 دېڭىز مىلىدىكى چەك چېگرادىنمۇ ئۆتۈپ، خىتاي دېڭىز ئارمىيەسى ئۆزىدىن 1000 كىلومېتىر يىراقلىقتىكى سپراتل ئاراللىرىدا دېڭىز ۋە خادا تاشلار توپا تىندۇرۇپ، ئارال قۇرۇپ چىقتى دېگەن. بۈگۈن ئامېرىكىنىڭ رازۋېدكا ئايروپىلانى، ئەڭ ئىلغار رازۋېدكا ئايروپىلانى 21-كۈنى بۇنىڭ ئۈستىدىن، بۇ ئارال خادا تاشلارنىڭ ئۈستىدىن ئۇچۇپ ئۆتتى.